توصل مغزوله، عند الحشد محلولة، هذا حشد. هزي ارضية بكربلاء يا ابو، هزي ارضية. ايش فيك خايفاني وين؟ ايش فيك خايفاني وين؟ ايش فيك خايفاني وين؟ ايش فيك ما فيك؟ ايش فيكم خايفانين يا وين؟ النسور هزت الارض بالعراق. تحياتي للجميع. هيك عليك. صحة الجميع. يلعبوا مواس. هلا بعد هلا شو مشان العزيمة عمين بدها تصير بقى؟ يا شباب هاي الهزة الأرضية يلي صارت بالكويت وبالعراق وبسوريا وما بعرف. ثواني ثواني ثواني. عنده اولاد ينزل، نحن ما عندنا اولاد. نحن ما عندنا حليب. تعال يا ولد. موت هذا موت. توصل مغزوله، عند الحشد محلولة.